دنيا ما بيمي با مسو كو امدان كاون نه اسا تاو تكو كو سا نيا ده اچي ما كو يي تادمي كو دريا مي ما بي اه دي اسا تاو لي ngat khali كو nga chwi ya yin balaw kaung mle tu le be dilo اسا تاو myo سا ya yin balaw kaung mle كو سا ni ده اچي كو تادمي كو مي ما ma hou ba phi lu le mi ba ka تادمي كو chit اري ٹھ پو بی رو تمر میا چی صلی اللہ علیہ السلام امت کو پو بی رو چت نو امت کو تمنو ایم تما کو بے تمر میا چی چٹو مو گے تمنو ای امت کو تمنو تئی چھ دے نو چنو امیے دان چنو ای بیان اسی زین نی ما چنو مچا کھنا ڈی وا کے علی پیو پیا گے دے تمر میا چی صلی اللہ علیہ السلام کے وفات پھ کھانی اچھی ما تمر میا صلی اللہ علیہ وسلم مرز الوفات نو کوئی لون گانی ویدنا تمنو کھن سا گے یا تمام نو تکو لون امدان پین ٹھان نے کھانا کو یہ اپو شے نے ٹٹ نی دے اپیا ویدنا تمام نو کھان دا دے نو تمام نو صلی اللہ علیہ وسلم کے کھانا کو بو ما چھون ساؤں چھون دا دے اری چھون ساؤں اپو ٹھی کو بے نو تمام نو یہ کھانا کو یہ اپو شے گا کھان سا نی یا دے تیتا نی دے نو نو سوں تمام نو میں چی صلی اللہ علیہ وسلم امی پی رو سوا باری تمام نو یہ کھانا کو کو جی نے لاون نے اری اپو شے نے چا دوا اون سو بی رو اری رو حضرت عائشہ تکے ماں گا شاؤ ٹھا رے کورو نو کورو نو ڈیلو بے کوئی لونگانی اچھیں جائیں باشی لو کوئی لونگانی ویدنا کھاندہ آرہ لے اری لو شاؤ ٹھا میمیا نو تمر میں چی صلی اللہ علیہ السلام گا پیان پی پی رے او عائشہ اللہ شمت تکے ہاں مرز الوفات لو کھو رے کوئی لونگانی اچھیں ماں ویدنا پی کھاندہ بی رو اللہ مومن گے گناری کو ماف لو ٹے اری لو تمر نو امی شی رو عائشہ تکے ماں گا آن او رے کورو قرآن میں چی صلی اللہ علیہ وسلم سیما با اپی اما مشی تچھا لوٹی یو کا کوئی لوں گا نی ویدنا کھاندہ آرہ تھا بارو تو یہ اپی کو ناری ما پی بو تیرو تمر میں چی سیما با اپی اما مشی تیرو تمر میں صلی اللہ علیہ وسلم گا با چاو کوئی لوں گا نی ما ویدنا کھاندہ آرہ اری کا تمر میں صلی اللہ علیہ وسلم امیشی رہے او عائشہ نو کوئی لوں گا نی ویدنا یہ اچاؤں گا نے اللہ شمت تکیں کو ناری کو ماف لوٹے میں نے نو گا کورو مارو با اپی اما مشی تو بے میں لے بے دی ویدنا گا کورو اللہ سیگا نے ٹاؤن لائٹا یا اللہ چنو گو لے بے اللہ مرز الوفات کوئی لوں گا نی ویدنا اللہ پی کھاندہ رو مو با اری چنو اری ویدنا کھاندہ یا مو یہ اچاؤں گا نے چنو امت تو امت تاری یہ گناری کو اللہ ماف لوگ بیرو مو با لیزا اٹے میسی نی نو میا کھم یا تیرو تمنو چنو ری گناری کو ماف لوگ بو تمنو میا چی صلی اللہ علیہ وسلم نو ویدنا ری کو تمنو کھاندہ دوار ဒီတိုင်းမဲ့တမနောရဲ့ဘဝတတမှာတမနောဒုက္ခခံခဲ့တယ်။တော့တမနောသွေးကြခဲ့တယ်၊ချွေးကြခဲ့တယ်။ဒါတွေအားလုံးဘု து အထွက်လဲ။ ummat အထွက်ကြီးပဲ။ဒီတိုင်းမဲ့အလရှင်မတ်တခင်ဟာနဗီတိုင်းနဗီတိုင်းကိုတော့အထူးသူဟာတခုအလပေးတယ်။အဲ့ဒီသူဟာမုတ်ချကဘူလုတ်တယ်။ကျန်တဲ့နဗီတွေအားလုံးကအဲ့ဒီသူဟာကိုဒုညမာတွေတောင်းလိုက်ကြ။တိုးပေမဲ့တမနမဆလလာဟ်အလိုင်ဆလမ်အဲ့ဒီသူဟာကိုခြံထားတယ်တမနောတိမ့်ထားတယ်ပေအတွက်တင်ထားတာလေနဖန်ကီယာမတ်နေ့မှာတမန်တော်ဥမတ်သူဥမတ်သားတွေအတွက်တမန်မဆလောဆမ်အဲ့ဒီတူအားကိုတင်ထားတာတော့တမန်တော်ရဲ့ဥမတ်သူဥမတ်သားတွေကိုအလ္လာဟ်ခွင့်လွတ်ဖို့အလ္လာဟ်မဂ်ဖီရတ်ချင်းမြစ်ဖို့ရှဖာတ်အတနာခံပြီးတဲ့နေရာမှာတမန်မဆလောဆမ်အဲ့ဒီတူအားကိုအသုံးပြုပေးတော်မူမယ်ဆူရတ်တူဟာချာလာဆူရတ်တူဟာမာဒီအာယတ်ပါတယ်ဝလာဆူဖာယူတီကာရော့ဘူကာဖတာရဒါနော်မြတ်မချာမီအလရှိမတ်တခင်အသင်တမန်တော်ကိုအသင်တမန်တော်ချိန်နဲ့တီအထင်ကအလချင်းမြတော်မူမယ်အလရှိမတ်တခင်ချင်းမြတော်မူမယ်နော်ဒီအာယတ်ကြလာတဲ့အခါကျတော့တမန်မဆလလာဟ်အလိုင်ဆမ်ဘာအမိရှိလေငါကိုတော်ဒီအချိန်ထိငါကိုတော်ချိန်နဲ့နိုင်မှာမဟုတ်ဘေးအချိန်ထိလေငါကိုတော်ရဲ့ဥမ္မတ်သူဥမ္မတ်သားတွေကတယောက်ဂျန်နတ်သေးဝင်ဖို့ဂျန်နီသေးသူရင်ငါကိုတော်ချိန်နဲ့နိုင်မှာမဟုတ်လိဇာတဲ့မိတ်ဆီနေတော့များခင်များတကယ်နဖန်ကီယာမတ်နေ့ချိုင်လေတမန်တော်မြတ်ကြီးဆလလာဟ်အလိုင်ဆမ်ကျွန်တော်တို့အတွက်တမန်တော်ဒုက္ခခံအောင်မယ်။နော်တမန်တော်ဒုက္ခခံအမှန်တကယ်တမန်တော်အရင်ဆုံးချွတ်ချွတ်လေးတမန်တော်ဂျန်နတ်ဝင်ပြီးတော့အီစီစီတမန်တော်မြတ်ကြီးဂျန်နတ်ထဲမှာအာရမ်နဲ့နေလို့ရသူပြင်မဲ့လေပဲတမန်တော်ဥမတ်သူဥမတ်သားတွေအတွက်တမန်တော်ဒုက္ခခံမယ်။နောက်ဆုံးတမန်တော်ရဲ့ဥမတ်သူဥမတ်သားတယောက်ဂျန်နတ်မရောက်သေးရင်လေပဲတမန်တော်အလတ်ရဲ့ထံတော်ပါမှာတော့တမန်တော်စိတ်သားတွေလှုပ်ပြီးတော့ရှဖာတ်အတနာခံပြီးနေအောင်မယ်။လီဇာအတဲမိတ်ဆွေညီနောင်များခင်ဗျာဒီတော့ဥမတ်ကိုတမန်တော်မြတ်ကြီးဆလလာဟ်အလိုင်ဆမ်ဘလောက်ချစ်
امت کو تمنو بلاو چھل لے چنو رو ٹوی چی چنو رو سندھا چی تیرو چنو اگونا ٹیم پیانی رے می باگا تادمی کو چھٹو نو تو موک کانگون ٹکو سانی رے چھن تو کھلی گو تو توابی دری آرے گا کھلی گو بانگا اری مو چوی آئیں بلاو کاؤ ملے اے تمنو میں چی صلی اللہ علیہ السلام نو میراج کھئی دیں تو آرے اللہ شمت تکینے امٹا ماں کو بے انیزوں ٹوی گویں آرے اللہ نے انیزوں نو اللہ شمت تکینے انیزوں ماں اللہ شمت تکینے سونگویں آرے تمنو میں صلی اللہ علیہ السلام کے ینے ماں پھر تو آرے نو نا کو اللہ شمت تکین نو اللہ نے انیزوں اسے اری لو ٹوی سونگویں چمیت تلوم یو نا امتو امتاری گو لے اللہ اری لو چمیت بلاو کاؤں ملے تمنو ینے ماں اری لو پھر تو آرے تمنو ینے ماں اری لو کھاندا میرے تمنو ینے ماں اری لو ٹاؤں ٹا میرے نو نگا گو اللہ شمت تکھیں اری لو انیزوں گو اللہ نے انیزوں گو اللہ کھو یو بھی ٹوی سون دلو میو نگا یہ امتو امتاری گو لے بے اری لو اللہ شمت تکھیں انیزوں کھو یو بھی ٹوی سون یہ بلاو کاؤں ملے نو اللہ نے انیزوں ٹوی سون آرے ایاد آگو تمنو میں صلی اللہ علیہ وسلم تا اوڑے مکھان دا جیوں امتو امتاری گو لے بے اری ایاد آمیو میسان زی جینے اری ایاد آیا زی جینے اری سانا تمہارو میاں چی صلی اللہ علیہ وسلم گے ینے ماں پھر تو آرو اللہ شمت اکین تیرے ngat منو ینے ماں دالو جینے رے ngat منو ینے ماں دی سانا پھر نیرے اللہ تیرے تیرے کھا جارو اللہ شمت اکین بالو لے تمہارو میاں چی صلی اللہ علیہ وسلم گو اری میراج کے کھئی دے ماں اللہ نماز کو لساؤں پھر نے پی لائی تے اللہ دو بوگا بالے اتے امتو امتاری گو اری نماز کو تیم پی لائے اری نماز کو اتے امتو امتاری گو پھکھائیں نو اتے گا اللہ نے بلو نیزت توالے ڈی میرا چما اری ٹائم میں اتے امتو امتاری ہا نماز کو اچاؤں کھا بھی گا اللہ نے نیزت مویا میں نماز کو اچاؤں کھا بھی گا اللہ نے نیزت مویا میں نیزت اٹے میں سے نینا امیان کے میاں تا جاؤ لے میں مومن کے میراج کا بالے نماز مومن کے میراج کا نماز نو سجدہ ما اللہ شمت تکینہ مومن نے انیزوں بے لیزا اٹھے میں سے جینا ہمیا کمیا لیرو اللہ شمت تکے میراج ما نماز کو اللہ چھمیں لائی نو چنو جو چابو میں نماز کو اللہ سابی چھمیں لائی دا اچھیں گازے تابی میں تمہارو میں چیز اللہ حسن تھا بیرو شوبو اللہ شمت تکین کو شوٹائیں نو سو بنا چھیں بے چانے گا چھیں بے چانے تیرو نماز گا چھیں نو نماز گا جائیں بے اللہ شمت تکے چنورو گو پی تھا اکی اچھے گا جائے لوں اللہ پی لائیں میں سو انہیں چنورو سور کا بدو ماں ٹکویں مشیو پھائیا ماں بے نو اگو چنورو گو گا جائیں بے اللہ تمہ پی تھا تو بھی میں اللہ شمت تکے گا جائیں دا تمہ پی تھا رہا تمہ چنورو گو سواب چارو اللہ گا جائیں پھلو گا جائیں دا سواب پی ماں بو گا جائیں پھا بھی میں اللہ اچھے گا جائے سواب اللہ چھمیا ماں اچھے گا جائے سواب اللہ شمت تکے چھمیا اور دی امت کو نماز گا جائیں ایسا اچھے گا جائے ثواب اللہ گا جائے ثواب اللہ گا جائے ثواب